دای سوزی موزی ر پورا کدم. بایم دک بلدیم کیرمیچ بگیرم. قیمت نیه خدا. سلام دیگه، صبح شسته، صبح بخیر. انشالله که خوب باشین. تا ما بگیرم ریزه ریزه کنم، تازه واز کدم. انایا ر گفتم برو پیاز بیر ما دیگ کنم. تشکر انایا جان. آقا امروز مصروفه. انای پالک تازه قیله شد. چیز لیدک جا میلی پالک را. اره نیست خود چی؟ او نه، نیست الله. ای سوزی موزی ر پورا کدم. اینال مورم خانه دیگه. منده باز تیار جای به جای نم، از بعد مورم پسی عدنان زاستور که اوردم، از بعد مورم بلدی انایا جان که کالا بگیرم بخیر دیگه. بلدی روزی برده شی. روزی تفتا. بایم دک بلدیم کیرمیچ بگیرم. ما بلدی رنینگ بگیرم. او رنگش خوشی نه. نه، یکم کلر شی می‌کنیم. آره. ما از این جمدم که دانه کیرمیچ بگیرم. ده واکینگ سرش از ما کونه شده، بخی پاره شده. اذیت می‌کرد مارا. 270 دلار است قیمت ای. آره، قیمت. POYA. پویا قیمت نیه خدا. من دیونیزی مو آمدی بند مشترو. سلام دیگه، صبح شسته، صبح بخیر. انشالله که خوب باشین، تمام شیم ده هر جای که هستین. یالم که سپای 7 بجه است دیگه. ما عدنان جان را مام دیدم دیگه، بلدی شی درو پیشکی پختنم، صبحانه خورده اسکول ببرم دیگه. دیروز چیز کدم، امروز هم خوب هوایا ما نشو بدیم. دیروز سودا مودا آوردم، رفتم کالا مالا بلده نه گرفتم و آوردم، سایز صحیح نبود. امروز یا صبح برم اور بدل کنم دیگه. امروز از اسکولی که انایا جان، از عدنان را که بیرسنم، از بعد برم گوشت مشت بیرم، سودای دیگر بیرم، وارسا سوزی موزی جور کنم دیگه. عدنان جان اینجا ششته، باش ما نشو بدیم. ای کارتن انایا بگو. صبح بخیر. صبح بخیر زندگیم. خدا از صدقه شینم. خو دوستای عزیز، یال ما کسته کی را، عدنان جان رسندم اسکول، اینا لردیم خنجغه انایا جان موری دنینong. دیگه پویا جان گوشت آردر داده که برم، خود چیکار رفته دیگه، ما برم بیگرم بیرم خانه، باز او را صاف کنم، چربیایش را، از بعد قیله کنم، بیرم ده یخچال، بخیر صبحگاه کسته باید اخته کنم دیگه. پالک مالک آوردنیم، دیروز سه پالک گیر نکدم دیگه. پیاز میاز گشنیز مشنیز شوردم و دیگه پالک سه خوب شی نبود. باز اینال کسته برم اول گوشت رو بیرم خانه بیلم، صاف کده ده یخچال، از بعد کسته خانه مانه پاک کنم. دل مست آخر برم پالک رو بیرم، چرا آدم یک دفعه که مصروف شد باز دیگه پالک خیلی کارش خدره دیگه. از بعد باز آخری کسته پالک مالک رو پخته کنم دیگه، سوزی رو جور کنم بلده صبح بیله تا شاو روشنه دیگه. از خاطر که زوستورم مورم میرم، امزو خاطر بخی اتفاق یک پای آدم گفتیش میگه دبرو یک شته خانه، امزو خاطر کار آدم سه سامان نمیشه. اگر آدم پیتو ده خانه باشه، آدم زود کار، آدم زود رستگی من آدم ده کار خو دیگه. ای شوق انایا جان است، برده انایا دیگه. بخیر صبح گوشتم قدره دیگه، تقریبا 60 نفر، 62 نفر میمان انایا جان است دیگه که ده برده شی کوی کده دیگه. خیلی دیر باد بود که یک جای جمع موشی، همی دوستار کوی کده بیخی انایا جان. انایا صبح چیز کار است؟ سلام کن پریم. سلام YouTube family، سگا پویا چینل سبسکرایب، YouTube family چینل سبسکرایب کنید، چینل سبسکرایب کنید. اینجا دیو آپای گوش میه تا دندونم پس که ما کچی میام. اره، بخیر بوری بای. ما ایتا دلم خوشه که نایا جان برده شی استه. نایا بخیر صبح 5 ساله میشه دیگه، سال بخیر اسکول مره نونوی از ما. اره دیگه، برم یال بیلا که برسم دیگه، گسبام استه، یال 9 بجه استه، شلوغ قدر رام. برم زود سودا خو پوره کده، باز دیگه امی ولاگ شما تا آخر توخ کنین، قنجقه از ما باشین. تا بیگاه ما قنجغه شیم، پس شریک نم هر کار که بودک دیگه. تازه دیگه خانه رسیدم، پالاک مالاک آوردم. اینالی مارکیرم رفتم از رای خو. دیگه گوشت رو آوردم اینجا اشتم. اینه برو میره کسته قیله کنم، صاف کنم، قیله کنم، یخچال بیرم. بخیر کارایم جمع شنه. استروبری آوردم بلده پلیتر نایا. یارا ما بلده خو چای جور نم. ما زود چای دم کنم، به چمچم دیم، از بعد سنی کار خو بال چنم دیگه. بخیر. اینجا کسته 25 کیلو گوشتی، 3 کیلو گوشتی مرغ. اینا ما می‌گیرم صاف نم، قیله نم. 12 کیلو گوشت گوسفند است، گوشت کمر شی و گستریک شی. دیگه گوشت گوسفند خوب آسایه قیله شی، یعنی هر قدر وقت می‌گیره گوشت مرغ می‌گیره. اینه ما شروع کنم دیگه. اینجا چاقو، تیزکنی، دیگه صبحانه خوردم، پس چای مندت کدم، برم چایم بخورم، کارم جمع شنه کم کم. اینه گوشتم قیله شد دیگه. گوشت چی؟ آها، نقص بگی بوشته. خلاص، الان منده گوشت گوسفند چی، گوشت گوسفند چی قیله کنم. گوشت گوسفند چی دیگه اینه ما بگیرم ریزه ریزه کنم. تازه واز کدم، میره خلاص کده از بعد برم پسی عدنان جان دیگه. اینه دیگه گوشت گوسفند چم شد، قیله شد. اینه ما میلم ده یخچال دیگه ایره. یعنی درو خانه رو ماشین نم. اینه شده دیگه. یار تمام بال کدم، نان تیبل رو رست نم. انایر کتم پرت پیاز بیر ما دیگ کنم. تشکر انایا جان. آقا امروز مصروفه؟ آره، ما دیگ کنم، از بعد برم سر سوزی. میر زود خلاص شنه دیگه، ایران برم اتاقه از خودون خو. دیگه خلاص شده دیگه. دیگ کنم که عدنان ازیم گشنه شده. اینجا لوبیا پختن بلده بگم. سوزی شی قنجغه، پیاز، نش پیاز گرفتم، قیله کدم، میشتم ده یخچال که صبح از بعد رفتم بسن مارکت. ایش دیروز آوردم یک تپال دیگه. نیشم کسته گشنیز مشنیز گرده میکس سوزیه. یال برم سن پالک دیگه. نیشم ببرم گراج. اینجا سیر ادرک مدرک رنده کدم. برم بخیر سن پالک دیگه، مو آخر کار منده دیگه. دیگ خو شروع کدم دیگه. اونجا پالک را یال صاف منم. گرفتم روغن شی انداز کدم، سیر شی انداز کدم. تم در تاک ما پالک را سرخ منم، تاک پالک را چیز نم، صاف منم، قیله نم دیگه. بیزم جدا جوش دیدم شما یاش سرخ نم بلنم تاک چوله خالی شنه، نی چوله شی ده کارمه دیگه. یار تم درشی پیاز میاش، گشنیز مشنیش، دیگه سوزیش سرخ نم تا که پالک جایش خالی شنه. باز از بعد کسته چیز کنم، پالک را باز ده جای ازی سوزی بیلم، بله چوله بیلم که جوش بخوره. ای خیر بله کچگیش هسته، یه چیز بر نمشه می پالک. بس با مارکت رفتم، مگه یک پالک چیز نیم. این نام بده ای پالک. یالا صاف کنم بیخیش. این بله تخته اشتو. بله چیزی آوره. گفتم اینجا تخته بیلم چیز کنم، قیله کنم دیگه. قریب سرخ میشه. زوریا مرغ پالکی یخچالی چر نمیری، کارش کمه. مستویه یخچالی کارش کم است، مقصد مستو نمایه. آدم زحمت نه، پیسه خو مصرف نه، چرا میمون آدم خوشحال نه از خانه آدم مستو باید زحمت خود کار داره دیگه. کباب بسم به سوزی مزه نمیده. حالا تازه قیله شد، انگار ما ایر بشم دیگه. خیر، باید این شتقین قسمه کمک نه. ما پلک واشم. ما پلک واشم. چیز رقم موشی؟ چیز لیدک جا میلی پلک را؟ اره، منیز خود چی؟ او نه، منیز الله. کری دیا تو. ما خود آشپزیم، خوب صحیح آشپز قوی. صدقه از تشنه. تو قنجقه زبان لالا قدر آشپزین. یک برادرم که هست، شیف هست، او بسیار قوی. تو شاگرد زبان لالایی؟ ما چند کم پیش از او برادر خونده، مقصد او در راه آشپز نبوده. ما مسئولیت کردیم، ما خیلی قوی. خب، یک دانه آشپز باشتیم خوب خانه. مقصد او زبان لالای دیگه آشپزی نه. ماشاءالله، ها، دانه دانه باریش آمده. بگیر توخ کو. مستیک داره یا. تو همی از خاطر برده استور می‌تونی قیق شگنه یا؟ Buggy chicken, and پس که chocolate and candies and lollipop, lolly، پس که او داشت دیگه. خو زود دیگه که ما برم سله بیرم. پویا خو پر کو. خو پر کو، ما سله میرم. نه، نه، تو نمی‌تونی، ریگ مم نه. آسونه، او ترک سبزیش خوردن چه آسان، شتن چه آسانی. پر از ریگ او، نه، ما میم. نه، ما. یال وقتی نان شده تازه دیگه، ما سبزی ریشتم درو جوش بخورم. جایشم خالی، لوبیا نخود پخته کده. نه، خداحافظیم نی؟ خداحافظ، یوتیوب فامیلی. خداحافظ. تا ویدیو دیگه. یعنی دیگه سوزی هم پخته شد. یعنی ما دانه زیر بند کده مورم خانه دیگه. خوابونم. شما دیگه بخیر، دیگه کارار جمع مونم. تا شما همی ویدیو نیم توغنین بخیر، ویدیو نی برده پارتی باز ده زودی ما اپلود نم دیگه. شب بخیر، از تمام شما.